أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحیم. تختی نمبر 5. میم الف دو زر من، میم دو زر من، میم دو پیش من، من من من. با دو زبر بن، با دو زر بن، با دو پیش بن، بن بن بن. وا دو زبر ون، وا دو زر ون، وا دو پیش ون، ون ون ون. فا دو زبر فن، فا دو زر فن، فا دو پیش فن، فن فن فن. سا دو زبر سن، سا دو زر سن، سا دو پیش سن، سن سن سن.